أرسط زينام معرف أجندة متخاب تكالات فيدرال المحبراتنا بادي سابا مكاد جميلو أبي قدب حداثي إثيوبيا كاب حمد مملان محلاب زسالت وصراحتي سيبيك محبرات زي قبرو وحاجز كتناخرو بيت صحفة بروجكت متحابري تقدم تويع كابوزاي منستر قدات وزاي روسيا سيرجي لافروف موسكو مسكيب نمسن معدلو تايلو عزو السلام تانا دي سابا كابز مدبرو استوديو اي تي بي تقبلو كبرات تخطاتلتي نلومي على تعربي عسران كلتن قنبوت كلتشحن عصرت شوعاتنا امتمرت مشي ساعات حدا نباكم زحرنا يوم عاد زينا اي تي بي تقرينيا حيزنا لكم قريبنا لنا زيناتات قيتاتشو اللهم حابركم كسان حيسنا مكتال نكون لكم تمنيتنا ايو فلما حصرت زيناتات معرف زت متخاب زعبات كالات فيدرال محبرات اب اديس ابابا مكياد جميروم نتي معرف زت متخاب زعبا بمدرز خفته وانا كوميشنر هجراو زت إثيوبيا بروفيسور مسفنار أم تجمعتنا نخفترو مسرة زخون ومحلقات بحبارت زراري بكم لايب زي مخالو تجمعت زي مرد عامتات ساجرو ميلوم دخلت اندحرت مسعرنا تقال ستركب إثيوبيا بصنع سلام نمبار زرائو زي مردات بزتن مفتاح زخلو هنست حسابات موسى كم زقبا تساتفتي أملاخيتهم هجراو زت حنتيتو نابسراح انتاتو اب كالوت هاجرات زنبرو تموكروتات تيترفه بموساح عوت نمغبارنا تسرح يركبلهم بمخان دما بعد قاو قالسي يركبون ابتي زت زي تساتفن حيلتات حويسو اب حبراوي حساب زي صنعه هجراو مرددا نمفتار قدو من خواصو صويعم الحري مرها قبري معراف زت متخاب اجندا تكالات فيدرال المحبراتن اب صرف كل تግራይ متخاب اجندا كم زكايد تحبيرو أبي قدب حداث إثيوبيا كاب حمد مملان محلوب زسالت وصراحة عقب حمد الماين سبيك محبرات زي قبر ودقف كتناخرو كم زقبا بيت صحفة بروجكت متحابري أبي قدب حداث إثيوبيا قليصوم تي بيت صحفة حدا تلمي حدا صاب نزتود دبل مع التفاسس أباي إجام سبيك محبرات أب تحتي زبل مري حساب مس زملكتهم أكلات مخكري كايدالهم وانا دايركتور تي بيت صحفة دكتور عرقاو برها أبتي اوان كم زبلوم أبي قدب حداثي إثيوبياويان كاب دخنت نملقاق زلوم قراصنت بتكبار زرعيلو أبي حقراو حفتيلهم سلزخونون تي محبر سبكم ون منقستاون زي منقستاون تكالات كل مداو دقف بمقبار تقدب ناب مزازمي معراف كم زستقاقروا حبيرهم أبي قدب حداثن كل مداو عبيت لمعاتي إثيوبيا زهلو قصالنت نمرقاق كاب حزي جميروز توادد السراح لمعات فاسس متن خارج بايلهم نزيد ما تقدب حمد كيملي كم هاجر أبز سرحو سراحتي توادد مع التفاسس من ستاف حلفنت كل زيغا كم زخنا رديهم اتي سراح عقب حمد نماين وصيتاو نكون تكالات سيبيك محبرات ابتعودي زلو ما استواصو بزتودبن بزتوادد ملكعو نكتناخرون صاوعيت اقربهم كبل صبصاب قلقالو سينا إثيوبيا ارديو مكتل عزازي ازي دبوب ميجر جنرال ادماس والمو سراويت مكل خال هاجراوي بؤو ببقعت جننتن ناتواص يركبيلهم ميجر جنرال ادماسو كم زغلصو زي دبوب كل مداوي ناي مغبار عقمي تي سراويت نمعواي بتخرتنا تسرح يركب بمسرت زيدماتي سراويت هاجراو لوقتو بزغبا نكواصاب سنن بونا اكلاو بقعت وتهدراو ساينسن ديسيبلينن ناتهانص كم زخنا العلم تي ازي اب زنقساقسلم كبابتات زلاق سلام نمعسالن دحننت حزبين محلاون مستملكتهم اكلات بمتحبار الناس مخانو تزاريبهم بفلاي ابتي كبابي اب لعلي زنقساقسوا فرستي حيلتات ادلاي سقمتي بموساد ابزي حزي اوان ناي سلام اير كتنفس مقبار كم استخال ابريهم كاب تاريخو صلاتيا فريز افراسي لاختو بمقبال اثيوبيا جمرتو لمعات نمتعنقاف زسرحو حيلتات اي نعقسن كبلون اصنيت هبام أب أقلقلوت أوتوبس كتما دي ساباز تقبرنا أي ساعات من محياش حبرت سامسيو انتي تسقمنا بقزو نخملس العلاس تواصلنا بركتي ركب تبايلو
أبتكال أغلغلوت أوتوس كتما أديس أبا مكتل وانا فصام سرح عودي ترانسبورت انتليجنس سيستم اوبريشن ايت سبسباتشو منغستي كم زغلصوم نتا كتما نعبيتنا مسيخا ناي مسرح منقسقاس نوسخه بممصو ممحش ساعات دليو بزي دما محبرسب بحصره ترانسبورت زصقملهم مسمرات بمفلاي كساب مشت ساعات 4 اغلغلوت مهاب كمز جمرا زخاخيرهم اتي ممحيشن تجمرا بزتمرصو 19 مسمرات اغلغلوت ناتوهاب كمز نبره بمحبر أبزح زيوان بعشران شوعات مسمرات كم زعبين أبقى صالي أجمع نبرتي بزك على الملكعو تناخيرو كم زغصلن حبيرام محاش نايتي أقلقلوت أبوان مشيزر أجمع ترانسبورت كم فتح بمحبر بزيد ما نبرتي تاك تمام مشيت سرحهم بموجان تيتسجمو نبقى زوم كملسو مقبار كم زخالو أم لاقيتهم منستر طعنا تفلالي حمامات منشرون مكل خال نمحكامن مس مداركتي اكالات بمخان صراحتي مقولبات عاقمي صراح كم زلو افليتو حلافيت ديسك مكل خال مقصار زي تم حلالفتي حماماتن طعنا امرون دكتور سلاماوي تايلم مس تفلاليا هوسبيتال يونيفرسيتي بمتحبار زبناو حكمنا قرر منشرو يسرح ليلن هوسبيتالات يونيفرسيتي مقاله جما حواسات قران بسا قدوس باولوس هاروميان غوندرن ممهري هوسبيتالات كم زغنا تزاريبن أبتن هوسبيتالات حكمنا قرر منشرون ومسفاح زخلو هنصتن تخلا ماشنن بمززام أب سراح كم زلوام الرقاقيتان أما كتتال ما ديزينا إتبي تقرنياكم تركبوا كبرات تخطاتل تمريزكم سلا تكتاتلونا نمسكنكم حزود مسانا تصنحوا بزرزر نابز حرنا يوم زيناتات كنسجرنا قدما منستر أبي أحمد أب فرنساي نتاليان نزقبر وعلاو عدة ركب تنحقرات كب زبل مخانو حلافيت بريس سيكريتاريات بيتصحفت قدما منستر بيلانيسيوم غليصن إثيوبيا مستنحقرات زبنات زغصر ركبان لواز بلاتن بريس سيكريتاريات زي نايلومي دما ركب مراحتي كب زبللو يلن نصبصاب مسكرم چرنت نظريت بريهو ኢትዮጵያ ብዘፈር ዲፕሎማሲ ነዊሕ ዓመታት ዘቁፀረ ክልቲ ኣውርክባት ካብ ዝመስረተት ለን ሃገራት ሞንጎ ፈረንሳይን ጣልያንን ተፀራሕቲየን ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ጉጅለ ልኡኾምን ኣብ ፈረንሳይን ጣልያንን ነዝርከብ ዘጠናኽር ዕላው ዑደት ስራሕ ኣካይዶም እዮም ሓላፊት ፕረስ ሰክሬታርያት ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ብለኔ ስዩም ኢትዮጵያ ምስ ዘን ሃገራት ዘለዋ ርክብ ዝበለጸ እናጠናኸረት ምምጻእ ገሊፀን እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ፈረንሳይ ዝገበርዎ ጻኒሒት እተን ሃገራት በቴክኖሎጂ ዘለወን ምትሕብባር ዘጎልብት ይለን ፈረንሳይ የተደረጉ ሶስት የቴክኖሎጂ እና የአርቲፊሻል ኢንተለጀንስ ነክ ጉብኝቶች ነበሩ ኣብ ፈረንሳይ ዝተገበሩ ሰለስተ ምስ አርቲፊሻል ኢንተለጀንስ ቴክኖሎጂ ዝተተሓሓዙ ዑደታት ነይሮም እቲ ሓደ ስቴሽን ኤፍ ዝተባሃለ እንትኸውን ኣብ ዓለም ትዛዓበይ ማእኸል ቢዝነስ ስታርኣፕ እዩ ዝተፈላለዩ ሃገራት ናብኡ ብምኻድ ቴክኖሎጂአን ንምንቅስቓስ ዝጥቀማሉ ዓብይ ማእኸል እዩ ስለዚ ንዓና እውን ጽቡቕ ልምዲ እዩ ነይሩ ምሳና ዝተኣሳሰሩ ድማ ኣብ ቀረባ ፕሮክላሜሽን ስታርትኣፕ ኣብ ከይዲ እዩ ዘሎ ንሕና ከም ሃገርነት ዓውዲ ስታርትኣፕ ምቹ ንምግባር ብዙሓት መናእሰይ ዘለዎ ዘፈር ስለ ዝኾነ ብዙሓት ከይድታት እናተሳለጡ እዮም بتمساسالي أب طاليان فرياتا وزتتات تغيرهم يوم زبلا تن حلافيت برس سكرتارات أب استفلالي وزفرات بحوار مسرح تسمع معميميلن ከኢትዮጵያ ጋር ያላቸው ግንኙነት በጣም የጠበቀ ነው በተለያዩ በቀጠናዊ ጉዳዮች ከማይግሬሽን ጉዳዮች ጋር ምስ ኢትዮጵያ ዘለውን ርክብ ብጣዕሚ ጥቡቅ እዩ ኣብ ዝተፈላለዩ ዘባው ጉዳያት ማይግሬሽን ኣብ ዝተራኸበሉ ዝዝተየሉ ጉዳያት እዩ ዘለው ምትእስሳራት ከመይ ነጠናኸር ኢንቨስትመንት ንግድን ምትእስሳር ድማ እንታይ ክግበር ኣለዎ ዝብሉ ነገራት ዝፈተሽሉ ዘተዩ ምስተን ቀዳሚት ሚኒስተር ኣብ ዝነበሮም ጻንሒት بحفشا اتعلاو عدت صراحة هاجرات زنبران ركب ببرك مرحتي كب زبالة مخانوون
አልዒለን ሁለቱም ሀገራት በኢትዮጵያ ከመጀመሪያዎቹ ናቸው ኤምባሲ ሲከፍቱ ጣሊያንን እንኳን ክልቴን ሃገራት ኣብ ኢትዮጵያ ካፕተን ፈላሞት ኤምባሲ ዝኸፈታየን ጣሊያን እንትንርኢ ፈላሜት ሃገር ኣብ ኢትዮጵያ ኤምባሲ ዝኸፈተት ሃገር እያ ስለዚ እዚ ካብ ቀደም ዝነበረ ምትእስሳር ሕጂ ብብርክ መራሕቲ ክብ እናበልዎ መፅዮም እዮም ምስ ዲፕሎማሲ ተታሒዙ ክቡር ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ናብ ስልጣን ድሕረ ምምጾም ምስ መራሕቲ እዘን ሃገራት ብጣዕሚ ጥቡቅ ምትእስሳርን ምሕዝነትን ፈጢሮም እዮም ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ልኡኾምን ኣብ ኣውሮፓ ዝነበሮም ጻንሒት ኣብ መንጎተን ሃገራት ዘሎ ርክብ ዝበለጸ ዘጠናኸር ምዃኑ ተገሊጹ እዮም ኢትዮጵያ ምስ ፈረንሳይን ጣልያንን ዘለዋ ዲፕሎማሲያዊ ርክብ ልዕሊ ካልእ እዋን ዝተጠናኸረሉ ምዃኑ ተገሊጹ لمقنا بمرحتي زن هاجرات تجبر زته بكل مداوي متحبار بسمع زتبصحو تباهلو دهبياسين زرزر علوا فرنساين طاليانن كاب أحجر أفريقيا كابتم حيالات مسرع زسلف هاجراتين زن هاجرات ببوليتيكا خونه بعقم قطبة أب حبرة أوروبا جنبار قدم زرحين نزعبو إثيوبيا أبز حز أوان مزن هاجرات زلوا دبلوماسياوي ركب لعل خالي أوان ستتناخر لمخاني قلاز مرحتي زن هاجراتون أب إثيوبيا عودات بمقبار ركبهم نمت تنخر أب سمم معنات زتبز حليوم أبز غنون قدامي منستر دكتور أبي أحمد أب طاليان إزجبر وعودة سرح ركب كلتين هاجرات زت أنا خرزته استخايد له منبارو منستر جذاب أحمد شدي قلصم توم قدامي منستر مس طاليانويت مزنقم جورجيا ميليني إزجبر وزته وزئتاو منباريون تاجليصيم طاليان نعبيت ريفورم تجبرو زلا حجز نخقصلون أب سممعنت زت بسحليو بتلاقي طاليان لإثيوبيا إيكونومي إدجت إن لإثيوبيا إيكونومي ريفورم عندهم لإنرجي زرف لمات ببجت دقاف جمر سبورت ويم دقاف يارجت على شبتنا ثانية له بفلاي طاليان نعبيت كتابة ريفورمن لمعزفر إنرجي إثيوبيا حجزنا قبرت تركب أبز حلفوا قرو عمتات أمونجو كلتيوم مرحتي هاجرات بزلو ركب زت العالم طاليان أبوشت إثيوبيا تجبرو حجز فاينانس لمعات تتناخرو قصيل لهم أمونجو طاليان إثيوبيا لعلي 360 مليون يورو نزتفلاليو زفرات زوع الحجز سممعنا التفاصيميو زيد ما مسمنجس طاليان زلنا متحبار لمعات فاينانس نعبي مصمهلاو زرئيو فلايد ما مونجو كلتيو مرحتي استجبر زته إثيوبيا نتوغنو زلا سفيح ريفورم ماكرو كتابا منجس طاليان حزون دقفات تناخيرو كم زغصل أبسممع زتبصحليو قدامي منستر طاليان جورجيا ميكوني بوغنن سبحابت طاليان بإثيوبيا زلو عدل إنفستمنت نخطقمو كم زبرتاتعا አረጋግጸኔን የማክሮ ኢኮኖሚ ሪፎርማችን በፈጠረው አጠቃላይ ምቹ የኢንቨስትመንት ሁኔታን መሰረት በማድረግ ريفورم ماكرو كتبانا زي فطور حفشاو متشو كونتات إنفستمنت مسارات بمقبار أبي إثيوبيا زلو عدل إنفستمنت نمتكام سبهابتي طاليان أبي إثيوبيا موالة نوايم كفس سوام سمع تبصحيو بزي مسارات دماغ قداميتي منستر طاليان جورجيا ميلوني عبيتي إنفسترات طاليان أبي إثيوبيا إنفست نخقبرو كم زبرتات عن نسنون أبقص علي وان أبزقبرو عدت زي تتناخرون كقصل بزحات إنفسترات نابي إثيوبيا نكخدو كم زدقفان أبزو قداي حبيرنا كم نسرحن أبسم معز تبصحلو كونتاتي زلهم دحر 2010 عام تمرات إثيوبيان فرنساين أبا كلتا أوركبن متنخار بعزو سريحنيين ركب كلتين هاجرات نابزل على تنكر ركب سساقاقرن بزبالات أن متنخارون أبسم معنات تبصحلو زتون بمراحة كلتين هاجرات تساليتيو بتلاقيم بإيكونومي زرف يالله تببر بفلاي أب عود قطبا زلو متحبار إنفستمنت كما يكعب بخمس خيل قدميلو بستبز حمر الدع مسارات بمقبار حزز لنا له بركي نمرعي زخأل زتي نيرو بتوسخي أبو منغو خلتي أنها قرات بمتحبار السلام اتزوبها ممعبال بخمي كمزكال زتا خايد الليو قدما منستر أبي أحمد أبو فرنساي باريس عودتهم ستيشن إف استبهاله أب عالم لعل ولك تكنولوجي ستارت أب مفتر مأخال بيزنسون قوبنيوم يوم زي إثيوبيا نزجمرت ديجيتال تكنولوجي نمسلات تقام مخانون زمنا خطيو ستارت أب ستيشن اف የሚባለው በቴክኖሎጂ በጣም በርካታ ستارت أب ستيشن اف ዝብሃል ቴክኖሎጂ ብዙሓት ነገራት ተማሂርናሉ ኢና بفلاي أب حدا بوتا أستاد حدا شح زخون ستارت أب يوم بحوار زتانق زي بارتفيشال تكنولوجي بزحات سرحتي نات سرحينا زرعنا زرعنا مناصي حاسب حزو من تمزو ناب تكبار كيروم هاجر زتقمول عدل مفتاري قدامي منستر دكتور أبي أحمد كفرنساي بمقصال
ኣብ ጣልያን ኣብ ዝነበሮም ዑደት መራሕቲ ክልቲኦም ሃገራት ቅድም ኢሎም ዝገበርዎ ዑደት ርክበን ንምጥርኻር ኣብ ስምምዕነት ዝተበጽሐሉ እዩ ነይሩ እቶም መራሕቲ ኣፈጻጽማ ዝበጽሕዎ ስምምዕነትን ሓደሽቲ ተግባራት ምትሕብባራት ኣብ ዝውግነሉ ኩነታት እውን ዘትዮም እዮም በዚ እውን መንግስቲ ጣልያን ሪፎርም ኢትዮጵያ ተጠናሂሩ ንክቐጽል ሓገዝ ከም ዝገብር ኣብ ስምምዕነት ዝተበጽሐሉ እዩ ሰብ ሃፍቲ ጣልያን እውን መዋዕላ ሃፍቶም ኣብ ኢትዮጵያ ንኸፍስሱ ብመዳይ ኢንቨስትመንት ብሓባር ንምስራሕ ኣብ ስምምዕነት ዝተበጽሐሉ እዩ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣብ ቫቲካን ተረኺቦም ምስ ርእሰ ሊቀ ጳጳሳት ሮም ካቶሊክ ብፁዕ ወቅዱስ ፓርሉ 14 ተረኺቦም ኣብ ዓለም ለኸ ጉዳያት ብምዝታይ ምትሕብባሮም ኣብ ዝቕጽልሉ ኩነታት ተሰማሚዖም እዮም እዚ እውን ኢትዮጵያ ኣብዚ ሕዚ እዋን ምስ ሃገራት ዘለዋ ኩለመዳዊ ዲፕሎማሲያዊ ርክብ ዘጠናኸረትሉ እዋን ምዃኑ ዘመላኽት እዩ كساب سنة كل تشحن 18 عام تمرت 7 حجز بوشطاو عقمين مشفانات سرحة كم زركب كوميشن مرارحة سراح سقات حدا قافليتم أبزي زمت زلو كرامات نسبع حجز زوعل كم ون نسوه نهسوس جزء زي خون محل وتاع 10 مليون كنتال أخلي نمركب كم سرحون تاجلسو بريو برهنا إثيوبيا لولا ونتمقبي نمرقاز أو دحرشا زسجاجرو زتفلالو مدبات ناتجبرت تركب كابزب توسخي 7 حجز بمهر تعدي ويدما بوشت أو عقمن مشفان الناس راح كم تركب كوميشن أمرارحا سرح سقات حدقا إثيوبيا أفليتو كوميشنر كوميشن أمباسادر شفراو تكلا مريم كم زجلسو كسب ورحسنة كل التشحن 18 عام تمرت رئيس مركوسا 7 ورديت نمعوات الناس تسرحا يركب መደበኛ የሆነ ፕሮግራሞቻቸውን ክልሎች ይሸፍናሉ ከመደበኛ በላይ የሆነ ስርዓት መደባተን ወይ ድማ ድሌተን ክልላት ክሽፍናየን ካብዚ ስርዕ ወጻኢ ሃንደበታዊ ጉዳያት እንትኾኑ ንሕናውን በብርኪ ፌደራል እንገብሮ ምድላውሎ ስለዚ ተቐንዲ ሓሳብ ኣብ 2018 ዓመተ ምህረት ጠለብ ሰብኣዊ ረድኤት ብውሽጣዊ ዓቕሚ ክንሽፍን ኢና ዝብል ውሳነ እዚ ውሳነ መንግስቲ እዩ ምስ ህዝቢ ተረዳዲእናሉ ኢና ኣመራርሓ እውን ብዓብዩ ሒዝዎ እናሰርሐ ይርከብ ይከኣል እዩ ዝብል ሙሉእ እምነት ድማ ኣለና ነዚ ተታሒዙ ዝርከብ ምርግጋጽ ልኡላውነት ሰብኣዊ ሓገዝ ንምዕዋት ኣብ ቀረባ ግብራዊ ዝኸውን ፈንድ ሰብኣዊ ሓገዝ ሓጋዛይ ከም ዝኸውን ኣምባሳደር ሽፈራው ኣብርሆም እዮም ኣብ ዝመጽእ ዘሎ ክራማት ድማ ልዕሊ 20 ሚልዮን ኩንታል መሐለውታ ምህርቲ ንምርካብ ትልሚ ከም ዝተተሓዘ እውን ኣረዲኦም እዮም ወደ 500,000 ሜትሪክ ቶን መጠባበቂያ ክምችትና ከባቢ 500,000 ሜትሪክ ቶን ዝተኸዘነ መሐለውታን 1.5 ሚልዮን ኩንታል ዕለታዊ ረድኤት እዩ ዘድልየና ነዚ ከባቢ 253,000 ሄክታር መሬት ምሕራስ የድሊ እዚ ዝሓለፈ ዓመት እዩ ተጀሚሩ ልዕሊ ፍርቂ ዝሓለፈ ዓመት ዝተዓወተ እዩ እቲ ፍርቂ ድማ ኣብ ዝመጽእ ዘሎ ክራማት ከም ዝዕወትን ልዕሊ 20 ሚልዮን ኩንታል ንምርካብ እናተሰርሐ እዩ ጥቐንዲ ነዚ መደብ እዚ ዝሕግዝ ፈንድ ምላሽ ስጋት ሓደጋ እዩ ፈንድ ምላሽ ስጋት ሓደጋ ንምጥያሽ ናብ ባይተ ወከልቲ ህዝቢ ተመሪሕሎ ነዚ ትልምዚ ንምዕዋት ናይ ተሓሳስባ ለውጢ ምምጻእን ዘለው ጸጋታት እውን ናብ ረብሓ ምልዋጥን ዓበይቲ ዕዩታት ገዛእዮም ከም መብርሂ እቶም ኮሚሽነር ዋናው በአስተሳሰብ ማዘጋጀት ነው ታንዲ በተሐሳስባ ምድላዊ ሰብአዊ ሓገዝ በውሽጣዊ ዓቕሚ እንትበሃል እንታይ ከም ዝሓቁፍን እንታይ ከም ዝሓትትን መርድዳ ፈጢርካ ምኻድዩ ረድኤት ጽግዕተኛ ምዃን ተጸባይነትን ልመናን ዘለዎ መዘዝ እንታይ ምዃኑ ግንዛብ ምፍጣር የድሊ ካብ ብተወሳኺ ዓርስኻ ምኻል ድማ ዝካል ጉዳይ ምዃኑ ምርዳይ የድሊ ነዚ ዝኸውን ኣዝዮም ዓበይቲ ዕቑራት ተፈጥሮዊ ዓቕምታት ኣለዉ መንእሰይ ክፋል ሕብረተሰብ ኣለና ጽቡቕ ፖሊሲ ኣለና ኮሚሽን ኣመራርሓ ስራሕ ስጋኣት ሓደጋ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ከጋጥሙ ዝኽእሉ ተፈጥራውን ሰብ ስራሕን ሃንደበታውያን ሓደጋታት ኣብ ግምት ብምእታው ህጹጽ ምላሽ ንምሃብ ኮነ ቅድመ መጠንቀቕታ ንምዝርጋሕ ኣድላይ ምድላው ከም ዘጻፈፈ ኣምባሳደር ሽፈራው ገሊጾም እዮም ኮሚሽን ሃገራዊ ዘተ ኣብ ክልላት ዘተ ከሳልጥ ዝኽእለሉ ባይታ ክመቻቸዋ ምግባር ዝምልከቶም ኣካላት ብጽሒቶም ክዋጹ ጻውዒት ቀሪቡ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ መድረኽ ዛዕባ ምትእኻብ ሰብ ብጽሒት ኣካላት ፌደራልን ሲቪክ ማሕበራትን ምክያድ ጀሚሩ ሙሉ ብርሃን ግርማይ መድረኽ ኣጀንዳ ምትእኻብ ትካላት ፌደራልን ማሕበራትን ሎም ዕለት ኣብ ሚሊኒየም ኣዳራሽ ተኸፊቱ እቲ መድረኽ ብጸሎት ኣቦታት ሃይማኖት ዝተጀመረ እንትኾን ልዕሊ 800 ዝኾኑ ተወከልቲ ፌደራል ትካላትን ማሕበራትን ተሳቲፎም እዮም ኣብቲ መድረኽ ተረኺብና ዘዘራረብናዮም ተሳተፍቲ መድረኽ እውን ኣጀማምርኡ ግልጽን ፈትሓዊ ምንባሩ ኣረዲኦም እዮም
ሃገራዊ ምክክር ኮሚሽን ብጣዕሚ ካብ ናይ ሃይማኖት አቦነተይ ብጣዕሚ ጽቡቕ እዩ ምክንያቱ እዚ ለዘመናት ኢትዮጵያውያን ቋንቋ ዘርኢ እንተይፈለዩ ተሰማሚዖም ልነበረላ ሃገር ከም ምዃና መጠን ሽግር ክፍጠር እንተሎ ከዓ ከምዚ ዓይነት ተሰባሲብካ ኣብ ሽግርካ ምዝርራብ ጽቡቕ ስለ ዝኾነ ጽቡቕ እየ ኢለ ኣነ ልወስዶ ወያው ሎም ዝራእናዮ መድረኽ ጽቡቕነቱ ታዩ ኢትዮጵያ ዝመስል እዩ ሓደ ብትካላት ደረጃ ብማሕበረሰብ ደረጃ ብብዙሕ ነገር ያው ኣብዚ ዓዲ ዝመጸናሉ ባህሊ እውን ዘማልአ ታዩቲ ዝመጸናሉ ባህሊ ይፍለጥ እዩ ብሃይማኖት ብሽምግል ኣሎ ናይ ባዕሉ ዝኾነ እሴታት ኣለዎ በቶም ትውፊታት ንሶም ይጅማሩ እውን ነቲ ማሕበረሰብና ዝመስል አጀማምራ ምናልባት ካፍቲ መሰረታዊ መወቀል ናይቲ ማሕበረሰብ ብዙሕ ክትርሕቕ ኣይግባእን እዩ ካብኡ ተበጊስካ ኢኻና በልካ ተኸድና ሃነፅካ ተኸይድ ሞ ተጀማምሩ እውን ጽቡቕ ኢትዮጵያ ዝመስል እዩ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ጸለውቲ ወይ ድማ ነዊሕ እዋን ታሪክ ዘለዎም ሃይማኖትን ባህልታትን መሰረት ዝገበረ እዩ ከም ኣገላልጻቶም ተሳተፍቲ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ መበገሲ ዕላማኡ ሃገራዊ ምርዳእ መፍጠር ከም ምዃኑ መጠን ኩሉ ዜጋ ነዚ ሓሳብ ክድግፎን ክሳተፍ ከም ዝግባእ ሓቢሮም እዮም ኣፈላላይ ስለ ዘለና ኣብዚ ኣይሳተፍን ዝበሉ ውድባት እውን ከም ዘለዉ ኣብቲ መድረኽ ንእሽተይ ዝተዓዘብኮ ወይ ድማ ክመጽ ይኽእል እዮም ዝበልክዎም ምሳና እኳ ንኣብነት ዘይረኣኽዎም ሰባት ነይሮም እንድሕር ደኣ ንሓሳብ ዝርሕቑ ኮይኖም በበይናይ ዓይነት መንገዲ እዮም ፀገሞም ክፈትሑ እቲ ህዝቢ ኩሎም ዓይነት ሓሳባት ነቲ ህዝቢ ጠቐምቲ እዮም ነዞም ኩሎም ዓይነት ሓሳባት እዚኣቶም እንድሕር ደኣ ፈቃደኛ ዘይምዃን ነዚ ዘይምምእዛዝ እንተልዩ ናይ ብሓቂ ናይቲ ህዝቢ ወኪል ክትኮን ትኽእል ኢኻ ምክንያቱ እቲ ህዝቢ ኩሎም ዓይነት ሓሳባት ይደልዮም እዩ ዝኾነ ይኹን ዓይነት ግጭት ግን አይደለም ስለዚ ምኹራፍ ናብ ዘይተደለየ ጎንጽ ስለዝወስድ ስለዚ ፖለቲካዊ ውድባት ተሳቲፈን ኣለዋ ሳተፋ ዘይሳተፋት ለዮም ክሳተፋ ኣለዎን ዘሎም መራጽ ድማ ከምዚ ዝበለ ሰፊሕ ዓውዲ መጽየን ሓሳባን ክገልጻ ምናልባት ዘለዎን ጸገም እውን ተኾነ ኣብ ከምዚ ዝበለ ሰፊሕ መድረኽ እዩ ክጓዋሕ ዝግብኦ እምበር ካብዚ ስእልካ ብበይንኻ ትውስኖ ውሳነ ህዝቢ ላይ ይውክልን ነቲ ሃገር እውን ይውክልን ምናልባት እቲ ጸገም بحدا مشت ليك فتح يخيل ما كان بحدا جزء ولا عتوليدو بحدا جزء عبي يخيلي جن تو مخري شاب حزي قليل يخونين كاب تحت جميرو لا بلا علي يمصنيو كاب تحت جميرو لا بلا علي يمصنيو حزي ان كاب وردا ناب كلل كاب كلل مانو لاوزون كاب زون ون لا كلل كاب كلل ون لا فدرال يمصنيو ስለዚህ እቲ ኣብዚ ተኣኪብኒዮ ህዝቢ ካብ ታሕቲ ልመጽእ ሓሳቢን ካብ ላዕሊ ልመጽእ ሓሳቢ ንሱ ላብ ሓደ ጾሚቕካ ክመጽእ እንተሎ ህዝቢ ለህዝቢ ዓብይ ተስፋ ዓብይ ሰላም ዓብይ ጸጥታ ዓብይ ልምዓት ከምጽእ እዩ ኢላ ሓስብ ኣነ ኸማይ ኣብቲ ዝተሳለጠ መድረኽ ተረኺቦም መደረ ዝስምዑ ዋና ኮሚሽነር ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ፕሮፌሰር መስፍን ኣርኣያ ቦገኖም ኣብ ክልል ትግራይ ኣጀንዳ ናይ ምጥኻም መድረኽ ንምጅማር ምስ ዝምልከቶም ኣካላት ዘተ ይግበር ምህላው ዝገለጹ እንትኾን ነዚ ስዒቡ እቶም ተሳተፍቲ መድረኽ እቲ ዘተ ዕዉት ክኸውን ኣብ ምግባር ኩሉ ነባራይ ክልል ትግራይ በጽሒቱ ክዋጻእ ከም ዝግባእ ኣረዲኦም እዮም እወ ንሕና እውን ከም ተቋም ኣልዒልናዮ ኢና ከም ተቋም تا ቤተ ክርስቲያን ያው ኩሉ በሓድነት ስለትመርሕ ናይ ትግራይ ጉዳይ መቸም ርእስ ላይ ብሉ እግሪ አይ መልክዒ እግሪ ላይ ብሉ ርእስ ከአይ መልክዒ እግሪ ርእሲ በሓደ ክህሉ እንተለው እዮም ስለዚ ትግራይ ላይ ተሓወሰቶ ምክክር ኮሚሽን ትግራይ ላይ መኸረትሉ ምክክር ኮሚሽን ውጽኢቱ እንታይ እዩ ልብል በባዕልናውን ገንጊምናዮ ኢና مساعتهم وين سفيح مخكر تغير الليو سلازي كامتن كاباتهم وين لترخبه انفورميشن مستي حزل الله غزياوي ممحدار كشاب وردا خيدم تساتفتي خاملو ملو اتناي مككر كوميشن علامه كيدون كامل سرصو ناي سرط اسراح خامل سرحو يوم نغيرومنا زمص يكون كل ነገር ክፍት ክኾን ይዝግቦም እቲ ህዝቢ ብጣዕመር ይርወይ ብድሕሪ ሕዚ 50 ዓመት ብጀካ ደቆ መخسار ካሊ ዝሮየ ነገር የለን ሕዚ ግን ተሓሳብ ምናልባት ኣይትምጻእኒ ዘይኮነስ ይምጻእ እሞ እዚ ሓሳብ ኣለኒ ኢልካ ኩል አይሆብ ይመስለኒ እዚ ምክክር እዚ ኮሚሽን ምክክር እዚ ታዩ ዋና ዓላማው ኩሎም ዓይነት ሓሳባት መቀባል እዩ
ስለዚህ ጽቡቃት ጥራሕ ማለት ኣይኮነን ኩሎም ዓይነት ሓሳባት ተቐበል እሞ በብመልክዖም ድማ ናብ ፍታሕ ምውሳድ እዩ መድረኽ ኣጀንዳ ምትኻብ ትካላት ፌደራልን ማሕበራትን ካብ 22 ክሳብ 24 ግንቦት ከም ዝቕፅል ኣብቲ መድረኽ ተላዒሉ እዩ ኢትዮጵያ ኣብ ቴክኖሎጂ ሰብ ስራሕ ብልሒ ዝጀመረቶ ስራሕቲ ንምድጋፍን ኣብ ዝተፈላለዩ ዘፈራት ዝረኣዩ ጸገማት ብምርምር ንምፍታሕና ተሰርሐ ምዃኑ ዩኒቨርሲቲ ኣዲስ ኣበባ ኣፍሊጡ ኣብቲ ዩኒቨርሲቲ ብኮሌጅ ቴክኖሎጂን ቤልት ኢንቫይሮንመንትን ኣብ ጥዕና ትምህርትን ሕርሻን መሰረት ዝገበሩ ምርምራት ሰብ ስራሕ ብልሒ እናተሰርሑ ምዃኖም እውን ተገሊጹ ማህሌት ታደለን ዘዋደደቶ ጸብጻብ ኣብርሃም ፍስሓ ኣብ ቅልጡፍ ዕብየት ዝርከብ ቴክኖሎጂ ሰብ ስራሕ ብልሒ ወይ አርቲፊሻል ኢንተለጀንስ ዓለምና ተለዋዋጢትን ዘይትግመትን ገይርዋ ይርከብ ኢትዮጵያ እውን እቲ ቴክኖሎጂ ሒዝዎ ዝመፀ በረከት ንምክፋል ብዘኽእላ መልክዑ ኣብቲ ዘፈር ብትኹረት እናሰርሐትሉ ትርከብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ብኮሌጅ ቴክኖሎጂን ቤልት ኤንቫይሮንመንት ነቢሉ ኣብ ዝተፈላለዩ ክፍልታት ትምህርቱ ኣብ ሰብ ስራሕ ብልሒ መሰረት ዝገበሩን ጸገም ዝፈትሑ ምርምራትን እናካየደ ይርከብ ለጤና አገልግሎት የሚሆን ለእርሻ አገልግሎት የሚሆን ለግብርና ላይ የሚሆን ሪሰርች እንሰራለን ንግልጋሎት ጥዕናን ሕርሻን ዝውዕል ምርምራት ንሰርሕ ኢና ንኣብነት ኣብ ልቢ ዘጋጥም ሕማም ንምፍላይ ዘኽእል ከምኡውን ኣብ ጡብ ዘጋጥሙ ብዙሓት ሕማማት ካንሰር ኣለዉ ብምዃኑ እቲ ሓደ ሕማም መረዳእታ ስለ ዘይነበሮ ነቲ ሕማም መፍለይ ዝኸውን ስራሕቲ ሰሪሕና ኢና ኣብቲ ዩኒቨርሲቲ ስርሑ ካብ ዘለዉ ምርምራት ሰብ ስራሕ ብልሒ ኣብ ዘፈር ሕርሻ ዘሎ ጸገም ንምፍታሕ ኣብ ጥቕሚ ክውዕሉ እዮም ተባሂሎም ተስፋ ዝተገበረሎም ስራሕቲ ምርምር እቶም ቀንዲ እዮም ምን ያህል ምርት ይኖረናል ብሎ ኤስቲሜሽን የመስራት ነው ክንደይ ዝኣክል ምህርቲ ይህልወና ኢልካ ግምትካ ናይ ምቕማጥ ስራሕ እዩ ተሰሪሑ ኣብዚ ስክሪን ከም ትርእይዎ ብድሮን ጌርና ፎቶ ድሕሪ ምልዓልና ሰብ ስራሕ ብልሒ ተጠቒምና ናይ ሕድሕድ ጫፍ ስርናይ ምፍላይን ምቁፃርን ንኽእል ኢና ስለዚ ኣብቲ ሕርሻ ናይ ዘሎ ሰፊሕ መሬት ፎቶ ምሳልዓልና ሕድሕድ ጉንዲ ትዝራእቲ ክንደይ ዝኣክል ፍረ ይሕዝ ኢልና ንሱ ኣባዚሕና ኣብ እዋን ምእካብ ምህርቲ ክንደይ ዝኣክል እቶት ክርከብ ከም ዝኽእል ምግማት ንኽእል ኢና ኢትዮጵያ ኣብ ዘፈር ሕርሻ ዝለዓለ ለውጢ እናመዝገበትሉ ኣብ ትርከብ ምህርቲ ስርናይ ቆላ ዘለዉ ጸገማት ንምስጋር ዝሕግዙ እዮም ተባሂሎም ብተምሃሮን መምህራንን እቲ ዩኒቨርሲቲ ካብ መንጎ ዝተሰርሑ ምርምራት ኣብ ውፅኢታውነት ስራሕቲ መስኖ ዘድሃበ ይርከቦም ቴክኖሎጂ ሰብ ስራሕ ብልሒ ብኣግባብ ምጥቃም ተተኻኢሉ መፍረያይነት ካብ ምዕባይ ብተወሳኺ ኣብ ዝተፈላለዩ ዘፈራት ዘለዉ ሰብ ሞያ ንምሕጋዝ ምጥቃም ከም ዝኽእል እውን ተሓቢሩሎም ምርታማነትን ማሳደግ እንችላለን ምናልባት 10 ሰው 100 ሰው የሚሰራውን በአንድ ማሽን መፍረያይነት ምዕባይ ይከኣል እዩ 10 100 ሰብ ዝሰርሖ ስራሕ ብሓደ ማሽን ዝበለጸ ምህርቲ ምርካብ ይከኣል ካልኣይ ነገር ድማ ኣብ ሕርሻ ጥዕናን ካልኦትን ዘፈራት ዝርከቡ ቁፅሮም ውሕዳት ዝኾኑ ነጋዶ በቲ ቴክኖሎጂ ተጠቒምና ምሕጋዝ ንኽእል ኢና ንሰርሖ ምርምራት ደቂ ሰባት ካብ ዝኾነ ጸገም ንምሕጋዝ ዝሕግዝን ካባና ናባና ዝኾነ ተግባር እንውግነሉን እዩ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ኣብ ኮሌጅ ቴክኖሎጂን ቤልት ኤንቫይሮንመንትን ካብ ዘካየዶም ምርምራት መብዛሕትኦም ኣብ ትምህርቲ ሕርሻ ጥዕናን ቋንቋታትን ዘድሃው ምዃኖም ተመላኺቶም ዜና ዕዳጋ بمسرح معبال سدراز فري ومهرتات ناب عداغا زقربلو مدلوات توغينو سراح مهلاو تغليصم مس مشط افرامر غونين غوني عبيتي مفريت كالات زفري او مسرتاوي شقط بواغا فابريكا شط على كنوتات مفتار عداغا ادراش هانيصو كم زركبه ممحدار كتما دام حبيرو مراسلام مرسا ዓለም ለኸው ጽልዋታትን ሃገር በቆል ጸገማትን ኣብቲ ቁጠባ ማሕንቆ ኮይኖም ጸገም ማሕበረሰብ ዘላቂ ከይኾን ዝተፈላለዩ ቁጠባ ዝመሰረቶም ስራሕትታት ክዕመሙ መንግስቲ መደብ አውሪዱ ብዕቱብ እንዳሰርሐ ይርከብ ብልጽግና ቤተሰብ ዝመሰረቱ ሕርሻ ከተማ ብሰፊው ዕመም ምህላው ዝገልጹ ሓላፊ ቤት ጽሕፈት ንግዲ መምሕዳር ከተማ አዳማ ጢሎ ዱግዳ እዞም ምንቅስቃሳት ዝወልድዎ ጸጋ ኣብ ዕዳጋ ተረኺቦም ምኽባር ናብራ ምህዳ ግደ ክህልዎም ዝመርሕዎ ቤት ዕዮ ስራሕትታት ይሰርሕ ምህላው ይገልጹ እንደ ንግድ ሴክተር ደግሞ በዚህ ደረጃ ያሉ ስራዎች
كما زفر نقدي بانا بركي عممو زلو سرحتي كاب زحقفو اتحادة متأسار عداقا بايتاق حزب مقباريو نزم متأسار بفلاي اب شدشت خفلة ختماتات فريات بيتسب بالتقنا عليبو ناب تقلقل تخبصحو مسرح عداقا دازر كحناينا نركب توقسو بالتقنا بيتسب زولدون فرياتات ابتا كتما زركبو عبيت مفري مسرتو شغطات بناي فابريكا واقا شغطات نتقلقالي كغربو اتم محدار مشت بوتا كم زهانسن كم زركبن توم حلافي يزنتو በከተማ መስተዳድር ደረጃም አንድ የንግድ ገበያ ማዕከል በተለይ አንደኛ አትክልትና ፍራፍሬዎች የሚቀርቡበት ببركي ممحدار كتما حدا ماخل عداقا فرامرة اخال زغربلو فرياتات عبيت مفري تكالات كم باستا مكوريني حرج بصفحات زغربلو اب تحت ممحدار كتما عداما لعل 5 زخونو مفري تكالات سلازلو كمني برازرس افريكان كالوتن حاويسو مفري حرج فكر حاويسو نت عداقا نمهدا افتستانت ماخل عداقا بواقا مفري تكالات كأرو بوتا دالينالهم فرياتهم تبصحا زغورو الخناتات يزلهم بممحدار كتما عداما ኢንቨስትመንት ግሩፕ ተብሂሉ ዝተሰየመ ትካል ብምጥያሽ ካብ ሓረስታይ ቀጥታ ናብ ተገልጋሊ ዝበጽሕሉ መስርሕ ተዘርጊሑ ማሕበረሰብ ግዳይ ዘይግቡ ዋጋ ከይኾን ስራሕቲ ከም ዝተወገነ ይብርሁ እንቁላል በመደበኛ ግብይት ውስጥ እንቋቆሖ afti surዕ ዕዳጋ ብ18-17 ብር ኣብ ዝሽየጠሉ ኩነታት ብብር 11 ንማሕበረሰብ ክበጽሕ እንዳገበሩ እዮም ዝርከቡ ፀባ ብስፍሓት ነቲ ሰራሕተኛ መንግስቲ ይኹን ብሓፈሻ ንማሕበረሰብ ከቕርቡ ቦታ መቻችናሎም እንዳነጠፉ ዘለውሉ ኩነታት እዩ ዘሎ ንግዳዊ ምንቅስቃሳት ስሩዕ ዋሕዚ ክህልዎም ዘጠለብ ምንቅስቃስ ትራንስፖርት ተጓንፎ ከይገጥሞ ዕዳጋ ነዳዲ ዝመሰረቶም ዘይሕጋዊ ምንቅስቃሳት ኣብ ምቁፅጻር ስጡም ስራሕቲ ምስ ዝምልከቶም መዳርክቲ ከም ዝዓመም ምምሕዳር ከተማ አዳማ ይገልጽ። ኣብ መወዳእታ ዜና ወጻኢ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሴርጌይ ላቭሮቭ ምስ ኬቭ ንምስምማዕ ድልውትያ ሩስያ ክብሉ ገሊፆም። ሩስያ ዝቕፅል ሶኒ ኣብ ቱርኪ ኢስታንቡል ንዝግበር مرح قبري كلا أيزور للزب سلام ملسي يوكرين نتصبنا مخانا علاوي جرام نتصبيت مخانا سيرجي لافروف مس منستر قدات وصاي أمريكا ماركو روبيو بسلكيت عن حيت مقبارهم دحر مقلاص نزرر بدلوات مخانا مفليتهم روبيو بوغنم واشنطن مونغو كلتين هاجرات نزقبر للزب سلام كم دل نمقلقال دلوتي مخانا تزاريبهم بريزيدنت تركي رسيب طيب إردوغان بوغنم تلمي سلام روسيا بتحقواز كم استقبلون هاجرهم نعوتنت زدردر قدا كم توازعن قليصهم كبل صبصابات موسكو تايمسن شافاق نيوسن أملاقيتهم كبرات تملكتي زينا ومسنادوتاتنا قدمي مزازامنا قنقنت بساتنا كنزخاقركم نعرف زت متخاب زعبات كالات فيدرال محبراتنا باديس أبا مكياد جميلو عبي قد بحداسي إثيوبيا كاب حمد مملان محلاب زسالت وسرحتي سيبيك محبرات سقبر وحاجز كتناخرو بيت صحفة تي قدم تسويحو ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩሲያ ሴርጌይ ላቭሮቭ ሞስኮ ምስ ኬቭ ንምስምማዕ ድልውትያ ኢሎም። ክቡራት ተኸታተልቲ ነሰዓት እዚ ናባኹም ዝረኣለው ማዕድ ዜና ኢቲቪ ትግርኛ እዚ ትከታተሉ ፅናሕኩም መስል ነይሩን ስለምክታልኩም ነመስግን ጌታቸው ኣሎም ምስ መላእ ሰሙያ ስቱድዮ ሓቢረኩም ነይራ በብዘለኹሞም ዝተረፉ ምድላዋትና ሰናይ ግዜ ንክኾነልኩም ትምኒትና